بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. نسر نهت من مرن في سبيل مجيب حبيب الله منذر مبشر مبر كليم الله مصلح مكرم مبين صيرات الله مذكر مقدس مجاب نجي الله نسور ناٹی من مرنجن فی سبیل رضی اللہ بیویڑے برکتینا یمائی کاغنم یا اللہ مقدف مؤمل مقیم صوفی اللہ مجتبا مدفر مطیق عبد اللہ مقتف و مقیل الاثار رتی کریم اللہ مزمر محمد مہدی رسول اللہ جگور نبی کمالر گوریلوم صلاتی جگ سلام ماجدی نیچل سردین آتی اکرم المکرم آیا طاہ مؤنتی احد وائن اکدیل ایگنم پیروتی مصر ناٹل من مرنجن فی سبیل رضی اللہ بیویڑے برکتنال امتا کنم یا اللہ محمد نبی مت مگڑائی بنگی شم اہر بیت الفری اورائی اللہ کرنار تارن بیوی نبی ستین رضی اللہ کرنار ملانا گل آنے دین اللہ برچے نور احمد نبی مت مگڑائی بنگی شم اہل بیت الفدی اورائی اللہ کرنا رتار بیوی نفیس دل رضی اللہ کرنا رتار ناگر آنے دل اللہ برشی نور احمد نبی مت مگڑائی بنگی شم اہل بیت الفدی God letter F. Next God letter F.